كذلك قلنا من الكفر الاعتقادي الواحد إذا كان يعتقد أن الله تعالى ضوء. أما قوله تعالى الله نور السماوات والأرض، الله النور ليس معناه الله الضوء. هذه الآية من فسرها؟ الصحابي الجليل ابن عم رسول الله صلى الله عليه وسلم عبد الله بن عباس رضي الله عنه. عبد الله بن عباس قال معنى قوله تعالى الله النور الله الهادي. ما معنى الله النور؟ الله الهادي، ليس معناه أن الله تعالى ضوء. وآخر الآية يفسر أول الآية، لأن آخر الآية نور على نور يهدي الله لنوره من يشاء، يهدي الله لنوره. فما معنى الله نور؟ الله الهادي. الله نور السماوات والأرض، أي الله هادي أهل السماوات الملائكة، وهادي المؤمنين من أهل الأرض لنور الإيمان. وليس معناه أن الله تعالى ضوء لونه أصفر أو أبيض أو أحمر. والذي يعتقد أن الله تعالى ضوء هذا ما عرف الله، وإذا كان لم يعرف الله معناه ليس مسلما، هذا معناه لا يعبد الله. فهذا يجب عليه أن يترك هذا الاعتقاد ويعتقد أن الله ليس كمثله شيء، وينطق بالشهادتين بقول أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. ለዚህም አሉ እምነትን ከሚያበላሹ ነገራቶች መካከል አላሁ ተዓላን ብርሃን ነው ብሎ ማመን እምነትን ያበላሻል። አላሁ ተዓላ ብርሃን አይደለም፣ አላሁ ተዓላ ضوء አይደለም። አላህን ብርሃን ነው ብሎ የሚያምን ከእስልምና የወጣ ይሆናል አሉ። ለዚህም ይቺ የቁርአን አንቀጽ ማዕናው አላሁ ኑሩ ሰማዋቲ ወልአርድ የሚለው የቁርአን አንቀጽ ማዕናው አላህ ብርሃን ነው ብሎ ማለት ሳይሆን አላሁ ተዓላ ሀዲ ነው፣ መሪ ነው። የሰማይ ነዋሪዎችን መላኢካዎችንና የምድር ነዋሪዎችን ሰዎችን ሌሎችንም በእስልምና እምነት የሚመራ ማለት ነው። አያው መጨረሻ ላይ የተጠቀሰው የቁርአን አንቀጽ እንደሚያብራራልን እንጂ አላህ ብርሃን ነው ብሎ ማለት አይደለም። አንድ ሰው አላህን ብርሃን ነው ብሎ የሚያምን ከሆነ እምነቱን ሊያድስ ይገባል አሉ። አላህን አላወቀም፣ እምነቱን ማደስ አለበት። ላኢላሃ ኢላላህ በማለት ለይሰ ከሚስሊሂ ሸይ ያለውን ካወቀ በኋላ አላሁ ተዓላ ማንንም በምንም አይነት መልኩ አይመስልም የሚለውን ካመነ በኋላ በላኢላሃ ኢላላህ እምነቱን ሊያድስ ይገባል ይሉናል። كذلك النوع الثالث مما يخرج من الإسلام هو الكفر الفعلي. الكفر الفعلي كالذي يسجد للصنم. الذي يسجد للصنم هذا خرج من الإسلام. أو الذي يسجد لإنسان على نية العبادة له، بقصد العبادة له. أو الذي يرمي المصحف أو ورقة مكتوب عليها اسم الله أو اسم نبي من أنبياء الله أو اسم ملك من ملائكة الله يرميها في القشاشة. فهذا الفعل الذي يفعله الشخص هذا يخرجه من الإسلام. هذا ليس كشرب الخمر يا شيخ محمد، ليس كفعل شرب الخمر. الذي يشرب الخمر هذا عصى الله ووقع في معصية من كبائر الذنوب. وأما الذي يرمي المصحف في القاذورات أو الذي يسجد للصنم أو الذي يرمي ورقة مكتوب عليها اسم الله أو اسم النبي أو اسم الملائكة هذا ذنبه أشد كثير، هذا ذنبه يخرج من الإسلام. والله تعالى نهى عن ذلك في القرآن فقال لا تسجدوا للشمس ولا للقمر. فمن سجد للشمس أو القمر هذا خرج من الإسلام، يجب عليه أن يرجع الإسلام بالنطق بالشهادتين. يا جماعة نشط بلونجي الملكات شو من يا نبي عقيدة يتنقركم صلى الله عليه وسلم. يقولون في بلادنا صل على الحبيب القلب يطيب. الله صلى الله على محمد النبي ላይ ሰለዋትና ወረድ ቀልባችን ይረጥባል ይጣፍጣል ያምራል እያሉ ነውና ኑሰሊ ዐላ ረሱሊላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይህ ነው መውሊድ። ዱዓ ይደረግበታል፣ ዚክር ይደረግበታል፣ ዒባዳ ይደረግበታል፣ ዳዕዋ ይሰጥበታል አይደል? ሌላ አይደለም መውሊድ። ዋህብያ እንደሚለው እኛ እዚህ ረሱልን አናመልክም አይደል? ለዚህ እንቀጥል። መርቅናቸዋል ኢንሻአላህ። ምን እያሉ ነው ሸኾቹ? የመጨረሻው ሶስተኛው ክፍል የመጨረሻው ሁለት ክፍል ጠቅሰዋል አይደል? ሶስተኛው
ድርጊታዊ የሆነው ኩፍር ምንን ይመስላሉ? ለሸይጣን መስገድን ይመስል ለሸይጣን የሚሰግድ ለፀሐይ ጨረቃ የሚሰግድ ከእስልምና ይወጣል። እንደዚሁም ለሰው ልጅ የሚሰግድ ምን ፈልጎ ከሆነ አምልኮን ፈልጎ መገዛትን ፈልጎ ማክበርን ፈልጎ ሳይሆን ለመገዛት ከሆነ ይህም ከእስልምና ይወጣል አሉ። እንዲህ አይነት ድርጊቶች እንደምን አይደሉም? ኸምር እንደመጠጣት አይደለም። ኸምርን የጠጣ ሰው ወንጀል ላይ የወደቀ ይሆናል፣ ግን ከእስልምና ይወጣል። ምክንያቱም ኸምርን ሐላል ነው ብሎ አላመነምና ሐራምነቱን እያወቀ ኸምርን ከጠጣ ወንጀል ላይ የወደቀ ነው የሚሆነው። ቁርአንን ቆሻሻ ቦታ ላይ መወርወር፣ የአላህ ስም የተጻፈበትን ቆሻሻ ቦታ ላይ መወርወር፣ የነብያቶችን ስም የተጻፈበትን ወረቀት ቆሻሻ ቦታ ላይ መወርወር፣ የመላእክቶችን ስም የተጻፈበትን ቆሻሻ ቦታ ላይ መወርወር፣ እኒህ ነገራቶች እምነትን ይጋጫሉ፣ እስልምናን ያበላሻሉ ይሉናል። نعم. فلذلك شيخ محمد الواحد منا ينتبه لماذا يتكلم الواحد منا، وإذا سمع شخصا آخر حصل منه كلام يخرج من الإسلام ينصحه، يقول له فورا تشهد. شيخ فاتح ماذا حصل معي في بيروت؟ كنت أمشي في الطريق شيخ محمد، أهل الحبشة يحبون القصة، لذلك الآن أكثر عليهم القصة، أليس هكذا شيخ الله؟ أليس هكذا؟ فكنت في بيروت يا شيخ محمد، كنت أمشي هكذا، امرأة تقود السيارة الماكينة وهي تقود الماكينة يا شيخ عمر، ضربت سيارة أخرى، يعني حصل اكسيدنت بينها وبين سيارة أخرى، نزلت والعياذ بالله يا شيخ عمر، صارت تشتم الله والعياذ بالله، صارت تشتم الله بالطريق هكذا جهارا أمام الناس. فأنا انتظرتها حتى هدأت، ثم ذهبت إليها وقلت لها انطقي بالشهادتين. أرجو شيخ محمد. واحد آخر كذلك حصل مشكلة بينه الشيخ عمر وواحد آخر، غضب فكفر والعياذ بالله، سب الله والعياذ بالله. وكان كان يوم جمعة، وكان بدأت الخطبة الجمعة، فأنا أريد أن أنصحه واقترب وقت الصلاة يا شيخ محمد. ثم هو ما هذا فقلت أنا أصلي بسرعة، لأنه دخل الإمام في الصلاة، قلت أصلي بسرعة وأرجع يكون هدأ وأنصحه. فصليت الجمعة ورجعت، ذهبت إليه قلت له أنت كنت غاضبا، ليس لك أن تكفر، أن تسب الله، لابد أن تتشهد. فالحمد لله تشهد. بعدما تشهد ماذا قال لي؟ قال لي أنت من جماعة الشيخ عبد الله الهرري. رأيت شفته؟ يعني جماعة الشيخ عبد الله رحمه الله ورضي الله عنه شهروا بين الناس بالأمر بالمعروف وبالنهي عن المنكر، شهروا بين الناس أنهم إذا رأوا المنكر لا يسكتون، عملا بحديث النبي عليه الصلاة والسلام. ماذا قال النبي يا شيخ محمد؟ قال ألا لا يمنعن أحدكم مخافة الناس أن يقول بالحق إذا رآه. هكذا علمنا سيدنا محمد صلى الله عليه وسلم، علمنا الجرأة. فماذا قال النبي عليه الصلاة والسلام؟ ألا لا يمنعن أحدكم مخافة الناس أن يقول بالحق إذا رآه. فقال شيخنا بعد ذكر الحديث فلا ينبغي للإنسان أن يسكت عن الأمر بالمعروف والنهي عن المنكر مخافة الناس، فالأجل مكتوب والرزق مكتوب، والأمر بالمعروف والنهي عن المنكر والقول بالحق لا يقدم أجلا ولا يقطع رزقا. لزهم من يلالو عندما ركناتنا هذا نشاط يا محمد، كل نشاط بركانة. لزهم من يلالو عند سو የሚናገረው ንግግር ላይ ጥንቃቄ ሊያደርግ ይገባል። ሌላም ሰው እንደዚሁ ከሰማ እምነቱን የሚያበላሽበትን ነገር ካደረገ ወይንም ድርጊት ወይንም እምነት ከሌላ ሰው ካወቅን ዝም ማለት የለብንም። ይልቅንስ ወዲያውኑ ወደ እስልምና ግባ፣ ላኢላሃ ኢላላህ በል፣ ሙሐመዱን ረሱሉላህ በማለት እስልምናህን አድስ ብለን ወዲያውኑ ልንነግረው ይገባል አሉ። ከዛም የሐበሻ ሰው ቂሷ ይወዳልና ቂሷ ልንገራችሁ አሉ። ምን ተከሰታሉ? በይሩት ላይ አንድ ሴት መኪና ይዛ እየነዳች ተጋጨች ከሌላ መኪና ጋር። ከዛም ወረደች፣ ወልዒያዙ ቢላህ ወርዳ አላህን መሳደብ ጀመረች። በጣም ማለት ነው። እኔም ሄድኩኝና ምን አልኳት?
ከዛም እኔ ሄጄ ስትረጋጋ እንዲህ አልኳትኝ አሉ። ምን አልኳትኝ? ይሄ ኩፍር ነውና ሸሃዳ በይ ብዬ ነገርኳትኝ። እንደዚህ እኛም ይገባል ይህንን ልናደርግ አሉ። እንደዚሁም በሌላ ጊዜ አንድ ቦታ ላይ ወደ መስጂድ እየሄድኩኝ እያለ አንድ ኩፍር የተከሰተበት ሰው አየሁኝና በጣም የጅማዓ ሶላት ቀርቧል። መቅረቡ ብቻ ሳይሆን ግን ሰውየው ሃዲ አይደለም፣ ረግቶ አይደለም ያለው። ሰውየውን ኩፍር እንዲጨምር አናደርገውምና የዛን ጊዜ ሸሃዳ አድርግ ቢሉት አይቀበልም። ሃዲ እንዲሆን ጠበቁት። ረጋ እንዲህ ሰግጄ እስከምመጣ ድረስ ተረጋግቶ ይጠብቀኛልና ሂጄ ደርሼ ልምጣ ብለው ሂደው ደርሰው ሲመጡ ረጋ ብለው አገኙት። ተረጋግቷል፣ ለመቀበል ዝግጁ ነው። ምን አሉት? እንጡቅ ቢሸሃደተይን ላኢላሃ ኢለላህ በል፣ እንዲህ ብለህ ተከስቶብህ ነበር ሙሐመዱን ረሱሉላህ በማለት እስልምናህን አድስ በማለት ሸሃዳ ሰጠሁትኝ አሉ። እንደዚህ ነው የሚገባው። ያኒ ጀሪእ ልንሆን ሐቅን በመናገር እማንፈራ፣ በሚገባው ቦታ በሚገባው ሰዓት እውነትን ከመናገር ወደ ኋላ ማለት የለብንም። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ብለውናል፣ ማንኛውም ሰው ሐቅን ከመናገር የሰዎች ፍራቻ ሐቅን ከመናገር ወደ ኋላ እንዳያደርጋችሁ ብለው የአላህ መልእክተኛ ነግረውናልና ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ከዚህ ሐዲስም በኋላ ሸኻችን ረህመቱላሂ ዐለይሂ ምን አሉን? ምን ይላሉ? ሸኽ ይህ ብሎ ማለት አንድ ሰው ሰውን ከመፍራት የተነሳ ሐቅን ከመናገር ወደ ኋላ ማለት የለበትም። ሐቅን መናገር ባለበት ቦታ፣ ማስተላለፍ ባለበት ቦታ፣ ቀቡልነትን አገኛለሁ ብሎ የሚያስብበት ቦታ ላይ ሐቅን ሊናገር ይገባል። አልአጀሉ መክቱብ፣ እድሜ በአዘል የተወሰነ ነው። ርዚቅም በአዘል የተወሰነ ነው። በጥሩ ማዘዝ ከመጥፎ መከልከል እድሜን አያሳጥርም፣ ሪዝቅንም ሲሳይንም አያሳንስም በማለት ሸኽ ነገሩን አሉ። ቀደም ባለው ቂሷ ላይ ሸሃዳ ካስደረጉት በኋላ ምን አላቸው? ያ ሰው አንተ ምን ጀማዓት ሸይኽ አብዱላህ አልሐረሪ አላቸው። አንተ የሸኽ አብዱላህ ጀማዓ ነህ እንዴ? ምክንያቱም እንዲህ አይነት ነገር ላይ በብዛት መሽሁር የሆኑ ስለሆኑ አንተ የሸኽ አብዱላህ ጀማዓ ነህ እንዴ በማለት አለኝ ይላሉ። ሊዛሊክ በጥሩ ማዘዝ ከመጥፎ መከልከል ይገባል። የነብዩን ሐዲስም ልንሰራበት ይገባል።